منهنجو هڪڙو عالم سڳورو آ، اهو عجيب منظر ٻڌائيندو آ. ان پنهنجي هڪڙي دوست جي ڳالهه ڪئي، چئبو منهنجو هڪڙو دوست هو، جيڪو آفيسر هو، جيڪو سترهين ارڙهين گريڊ جو آفيسر. الله ان کي شادي به پسند جي ڏني، بنگلو به ڀلو، گاڏي به ڀلي. شادي پسند، گاڏي، بنگلو، نوڪري ڀلي، ان کي ته دنيا جي سڀ ڪجهه شيء. مان چيومانس، يار رب ڪريم تنهنجي دل جون سڀ اميدون پوريون ڪيون ٿي، هڪڙو ڪم ڪر. چيسين، مان ڪهڙو ڪم ڪيان؟ چيومانس، سامهون تنهنجي بنگلي جي مسجد آ، يار ڀلي هر ٻچن کي به ٽيم ڏي، آفيس کي به ٽيم ڏي، اولاد کي به ٽيم ڏي، گهر واريء کي به ٽيم ڏي، دوستن احبابن کي به ٽيم ڏي، پر يار ڏهه منٽ ڪڍي الله جي گهر کي به ڏيندو ڪر. توکي نٿو چوان ته تون سڄو ڏينهن مسجد ۾ هج. جڏهن الله جو نياپو اچئي الله اڪبر. ڪهڙو؟ الله اڪبر. جڏهن نياپو اچئي حي علی الصلوٰة حي علی الصلوٰة حي علی الفلاح حي علی الفلاح جڏهن تنهنجي ڪن تي آواز اچئي سڄو ڏينهن نه ٿو چوان ڏهه منٽ ڪڍي رب جي دروازي تي ايندو ڪر. هن جيڪو جملو چيو نه اهو جملو مون کي به ته نه وڻيو چي هن کي به نه وڻيو. جملو ڪهڙو چي؟ هن جملو چيو يار مان ڏاڍو بزي آن مان ڏاڍو بزي آن مون کي ٽيم ئي نه ٿو ملي. ڪاٿئون جي لاء؟ مسجد جي لاء. چي بابا آفيس به وڃين ٿو نه؟ چي ها مجبوري آ ٻچن جو روزگار آ. چي ڀلا اڍائي ٽي بجي کان پوء؟ چي بس پوء ٻه ٻچڙا آهن ان ۾ بزي هوندو آهيان. ٽي بجي کان پوء سنگت سان بس اڌ منو ڪلاڪ وري پنهنجي ٻچن سان يار مون کي ٽيم نه ٿو ملي. چي مان چيومانس متان سڀاڻي اها گهر واري به پنهنجو نه ڪرئي متان ٻچا به پنهنجو نه ڪني. الله اڪبر يار اهو عالم سڳورو پو ٻڌائي ته اهڙو ٽيم اچي ويو ٿڌ جي موسم هئي سخت ٿڌ هئي جيئن جو ويچارو پنهنجي آفيس ڏي وڃي پو الله اڪبر جيئن جو آفيس ڏي وڃي پو پتو ئي نه پو ايڪسيڊنٽ ٿي پيو نه ڪو سائو تو ڏٺو نه ڪو مان ڏٺو. شابس هجئي اي موت اڻ منڊائتو آئين، لاڙو ڪري هان لطيف چوي، ڪو نه پوئي هان ڪا کوٽ، گهايئي اهڙو گهوٽ، مد نه هئي جنهن جي مرڻ جي. چئبو عجيب منظر هو، ڪنهن کي اعتبار ئي نه پو ٿئي. يار ڪلهه به مون سان مليو، يار ٽيون ڏينهن به مون سان ويٺو، ڪلهه چانهه گڏ پيتي سي، پوء اهي پيون ڳالهيون هلنديون، جنهن ٽيم تي اعلان ٿيو، اعلان ٿيڻ کان بعد ۾ هر ڪو ماڻهو پريشان ٿيو. رات جي ٽيم تي جيئن جو هن جو جنازو لاشو گهر پهتو، مينهن چوي اڄ نه پوان ته ڪڏهن پوان، هوا چوي اڄ نه گهلان ته ڪڏهن گهلان، هوا به ڏاڍي آ، برسات به ڏاڍي آ، ٿڌ جي موسم آ، سيء چوي اڄ نه پوان ته ڪڏهن پوان، ان ٽيم تي مٽ مائٽ سڀئي پيا چون ته صبح جو جنازو کڻنداسين، راتوڪي رات گذري ويندي، بارش تمام سخت آ، مٽ مائٽ پيا چونس راتوڪي رات رکون ٿا، پر ان جي گهر واري جا جملا ڪهڙا جنهن گهر واريء جي ڪري چوي پو مان بزي آ مون کي ٽيم نه ٿو ملي اها گهر واري هيئن لفظ ٿي چوي سڄي رات منهنجا ٻچا شرڪ ڀريندا ننڊ نه ڪندا هاڻي جو هاڻي کڻوس. چي توهان ته پنهنجي گهرن ۾ هوندؤ، منهنجا ٻچا پيا شرڪ ڀريندا، هاڻي جو هاڻي کڻوس. جنهن جي ڪري چوي پو ٻاهر نه ٿو نڪري سگهان، اها پي چويس هاڻي جو هاڻي کڻوس. دوست چون پيا رکو ته هوء پي چوي هاڻي جو هاڻي. ساهه جي ذري ويئي نه ڪوئي تنهنجو ناهي. آواز آئي. ساهه جي ذري جنهن ٽيم تي ويئي، ڪوئي تنهنجو ڪونهي ڪو، ڪل من عليها فان ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام.